وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ جست کنگائیں کہ نظر بد تعریفا بکنے کہ نظر بد چیے، چم چیا گوشاں، او چم و حسد درمیان فرق چیے، او چم نظر بد علاج چیے؟ اول اش کہ نظر بد ہما چمیں کہ گی پہ مہر و محبتا گی او پہ بغض و کینگ و حسدا گی، یعنی چما چم کنوک چما کہ ہمائیا کہ چم کاں ضرر و نقصان رسی، ہمائی جند متاثر بی، یعنی چمائی چم کنگا چے، نظر کنگا چے مردم متاثر بی، وہدے کہ آہیا نظر بلگی چمی بگی۔ و مردم چم گرگا میم نکا، مردم اے نگندی کہ پلانی پلانیا چم کو، بلے آہیے چم کنگا چے ہمائیا کہ چم کا نقصانی رسی و آہیا محسوس بی۔ مردم نظر بدا دیت نکا، مردم چما دیت نکا کہ چونگی، بلے ہماہیا کہ گیپت، آہیا نقصان رسی و آہی محسوس کن و زان کہ مان آ ساری مردم نہاں۔ و دومی جست ہمشہ کہ نظر چمے و حسد درمیان فرق چیے؟ حسد چونائیا ہما تمنا ایں کہ مردم دومی نعمت ختم کنگ تمنایا کاں۔ یعنی مردم ہنچیں تمنائے داری کہ پلانی کرا اے نعمت ہستیں، اے شریں چیز ہستیں، اے پچ گرگ ببی و اے مردم کرا ہچ صورت تا اے مبی۔ آئی چیز شریں کہ ہستیں، چائی کرا چہ ہلاس ببی، ختم ببی۔ ہمے تمنایا داری کہ اشیا و مرستیں اے چیز، اگاں رستگی اش کرا ہستیں، ایش اشی کرا چا پچ گرگ ببی۔ اے حسد دیں و پرک ہمشیں کہ لہتیں چیزانی تہا نظر، چم و حسد کینگ مشترکاں، یک جاگہاں۔ و لہتیں چیزانی تہا نظر و چم و حسد و کینگ جدایاں۔ چہ پرکانی تہا یکے اش انت کہ چم کنوک ہما چیزا چاریت، چمی کنت، یعنی پہ چمی جاں۔ و حاسد، حسد کنوکیں مردم ہما چیزا گندیت، زہری کیت، پہ زہری جنت۔ یعنی حاسد گندی شر، نگندی شر، عشق کاں، حسد کاں، بلے چم کنوک کہ ہستیں آ گیشتر گندیت، گڑیت، نو چم کاں۔ یک پرکے ہمشیں کہ حاسد گندی شر، نگندی شر، عشق کنگا ہم بد با، حسد کاں، پہ حسدی جاں۔ و چم کنوک گیشتر کہ گندیت تو گڑی بر۔ چم کنوک گیشتر شوکین و شررنگین و خوبصورتین و شریں چیزاں چم کاں۔ مثلاً یک مردمے گندی سک ڈولداریں، یک چیزے گندی یک سک شوداریں، تو آہاں چم کاں، گڑیت بر، ماشاءاللہ نہ کاں، ار کاں۔ و برے برے مردم وتی جندا ہوں چم کاں، نظر کاں۔ و ہمے وڑا چم کہ ہستیں حسد ءِ بہراں چہ یک بہرے۔ و حاسد چہ چم کنوکا چہ عامتریں۔ حسد ءِ لہتیں الفاظ ہستاں۔ چہ الفاظانی تہا یکے ہمشیں کہ پو اے چے کنگائیں، اے چے کن، اے پو چو برابر بوت، پو اے ہچ ویلا نہ گپتا، ار اے چو صحت مندیں، ار اے سک نامداریں، پو اے سک سیریں۔ اے ہنچیں الفاظ انت کہ حسد کنوکیں مردمے دپا چہ درکائیں، مردم زان کہ اے حسد کنگائیں، اے الفاظ کہ بیان کنگ بوتاں۔ دگہ یک مسئلہ اے، آیا چم حقیقت نظر پدلگی، یعنی چم پدلگی اے ہستیں یا کہ نہ؟ ایشیں کہ چم ہستیں، چہ قرآن و حدیث ءَ ثابتیں۔ چم ءِ انکار ءَ کس کت نہ کن، اے کس گوشت نہ کن کہ چم نیستیں، بلکیں ثابتیں چہ قرآن و سنت ءَ۔ اللہ رب العالمین ءِ قرآن مجید ءِ تہا آیاتیں کہ ہما وہدا ہما کافراں ہمے ہیلہ کو کہ ما چم کنیں، نظر کنیں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ و آہی ءَ چہ کامیابی ءَ داریں، ناکام کنیں، آئی ءَ چہ ہمے کارا کہ کنگائیں، پیغمبری کار کہ آئی ءِ دعوت و تبلیغ ءِ کاریں، ما چم ءِ ذریعہ آئی ءَ روکیں، داریں۔ و آ ٹیم بہ لہتیں انچیں معروف و مشہوریں چم کنوک ہست اتاں کہ آ معروف اتاں، مشہور اتاں کہ ایشانی چم گراں۔ تو اللہ تعالیٰ اے آیت تہا اے وڑ فرمائنی کہ وَإِن يَكَادُ الَّذِينَ كَفَرُوا لَيُزْلِقُونَكَ بِأَبْصَارِهِمْ لَمَّا سَمِعُوا الذِّكْرَ۔ وہدے کہ کافراں قرآن مجید اشکو، گوش اش داشت، گڑا آہاں پیغمبر صلی اللہ علیہ وسلم روک روکا چارت کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نامراد کنیں و آئی ءِ کامیابی ءَ نیلیں۔ و ہمے گوشتش کہ اے مجنون اے۔ چہ آیات ءَ چہ ہمے پدر بی، زانگ بی کہ چم ہستیں و ہما ٹیم با اشی ءِ تصور بوتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ دورا ہم اے بوتا۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وتی جند ءِ حدیث ایں کہ العین حق ولو کان شیء سابق القدر سبقت العین، کہ چم برحق ایں، اگر یک چیزے ہست ایں کہ آ تقدیر ءَ، قسمت ءَ، نصیب ءَ بری، آ چم ایں۔ و درستیں امتانی تہا چم، حسد اے ثابتاں۔ و درستیں ادیان ہرچی کہ ہستاں، چمے و حسد ءِ اقرار ءَ ہم کناں۔ چمے آثار ہستاں، ہنچو چم اثر کن کہ چم چمگا ہوشینی۔ و حدیث تہا ہستیں کہ چم مردما قبرا سر کن و ہشترا لوہی تہا سر کن۔ و ہمے وڑا بازیں جاگہاں چمے تاثیر ہستاں، اثر کناں۔ مثلاً اگاں یک مردمی ءِ عقل ءِ سرا چم بلگی، نظر ببی، چمی بگی تو آ گنوک بی۔ و ہمے وڑا رزق ءِ تہا انسان ءِ رزق وسیع ایں، پراہ ایں، اللہ تعالیٰ ءَ باز داتا، تو چم ہم متاثر کت کاں، آئی ءَ وار کت کاں، فقیر کت کاں، لاچار کت کاں۔ و ہمے وڑا یک مردمے واجہ ہدایا رنگ و رو داتا، شکل داتا، جمال داتا، خوبصورت ایں، تو آئی ءَ ہم چم اثر کت کاں۔ و ہمے وڑا دینداریں مردمے کہ سک دین دوستے، وہدے کہ آئی ءِ چم بلگی، چم بگی، تو آئی ءِ دین ءِ سرا ہم اثر کیت، تو آ بے دین ہم بوت کاں۔ و ہمے وڑا یک اخلاق والا مردمے اگر آئی ءِ چم بگی تو آ بد اخلاق ہم جوڑ بوت کاں۔ و ہمے وڑا انسان ءِ مردی و جنی ءِ درمیان ءَ، یعنی حیات زوجی ءَ، ہما مرد و جنانی درمیان ءَ نفرت و بغض ہم پیدا بوت کاں۔ و ہمے وڑا انسان ءِ عمر کہ ہستیں، ہنچو کہ یک چیزے حدیث تہا ہستیں کہ وہدے کہ تقدیر ءَ بری تو انسان ءِ عمر ءِ سرا ہم متاثر کت کاں چم۔ و ہمے وڑا انسان ءِ جسم ایں، جسد ایں، صحت مندی ایں، اشانی سرا ہم اثر کت کاں، حیواناتانی سرا ہم نظر کہ ہستیں چم اثر کت کاں۔ بلے چون زانگ بی کہ مردم ءَ چما لگتا؟ ہر کس چمے، ہر کسا کہ چم لگی، آئی ءِ لہتیں اثر باں، چم اثراتاں زانگ بی کہ نظریں یا حسدیں۔ بلے باز جاہل اے انکار ءَ ہم کن کہ اے نظر نیستیں، چم نیستیں، انچیں گپاں۔ بہرحال اے توہم پرستی نہ اے، بلکیں یک حقیقتے کہ ہستیں۔ و ہمے وڑا ابن قیم رحمہ اللہ گوشی، اے یک روحانی علمے، اشیا بغیر خواص الناس کہ ہما کہ ہمے فیلڈ ءِ تہایاں، ہما زانن، ہما کہ اے گوں اے علم ءَ وابستہ آں، آ سرپد باں و عام مردم سرپد نہ بی۔ ہما کہ اے علم گوں ما ربط ہست، آ ہما کہ مردم ءَ کہ نظر ءَ لگتا، چما برتا، تو آہانا زاناں پجا کارن کہ واقعی اے مردم ءَ چما لگتا و نظر ءَ لگتا۔ و بازیں علاج ہستاں، انچو کہ مردم ءَ نظر لگی، مردم ءَ کہ چم گی، تو باید چما علاجاں چہ مردم فائدہ چست بکن، روحانی علاج کہ آہاں گوشگ بی۔ تو اس روحانی علاج ہستیں، ثابتیں، ہنچو کہ عائشہ رضی اللہ تعالی عنہا ءِ حدیث ایں کہ فرمائنی، امرنی رسول اللہ، منا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ حکم دا، او امر کہ منا گوشتے، ان یسترقی من العین، کہ تو نظر ءِ واسطہ دم بکن۔ وہدے کہ نظر لگی، چم لگی، تو دم بکن، چدا چہ چم گرگا رند دم بکن۔ تو چدا چہ معلوم بو کہ یک مردمیا وہدے کہ چم لگی، نظر گی، تو آہیا مردم دم بکن۔ شرتر اشیں کہ مردم وتارا وت دم بکن۔ و ہما مردمے کہ آ زانت، مثلاً نظر بدے علاجانی تہا یک معوذتین، یعنی قل اعوذ برب الناس و قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الفلق و قل اعوذ برب الناس، اے ہرچی کہ معوذتین ہستاں و اے سورت ہستاں، اشاں بوانی وتارا دم بجاں۔ اے کسان کسانی سورت ہر کسا یات باں۔ الحمد شریفا بوانی وتارا دم بجاں۔ و دگہ بازیں علاج ہستاں، دگہ بازیں اذکار ہستاں۔ چاہانی تہا یکے اشیں کہ بسم اللہ یبریک ومن کل داء یشفیک ومن شر حاسد اذا حسد وشر کل ذی عین۔ اے دعائے کہ مردم بوانیت وتارا دم بجاں۔ و ہر ٹیم با مردم ذکر و اذکاراں بوانی وتارا دم بجاں تاکہ بدیں نظرا ببچی، تاکہ وتارا چہ چما نجات دات کت بکاں۔ واللہ اعلم بالصواب۔